سائين کي سڏيا وي، سائين کي سڏيا ڇو؟ سائين جلدي اچو، جلدي اچو. ਅਰੇ ਤੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲੱਭਣੇ ਨੂੰ ਪਾ ਰਹੇ ਹੋ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਤਾਂ ਲੱਭਣੇ ਨੇ। ਸੰਗਿਓ, ਚੁੱਪ ਕਰਕੇ ਮੂੰਹ ਵੇ ਖੜਿਓ। अरे बहन की, अरे वे बस करे, ਬੜਾ ਬੜਾ ਕੋਈ ਬਣਾ ਬਣਾ ਦੇ। احسن هيو، حسن هيو، محسن هيو، چوٿين جو نالو الائي نه خبر آ ڇا آهي، باقي سڄو هيو هنن جا 30 40 ماڻهو هيا. اسان تي ظلم ڪيو اٿن، جا به اسان جي زياستي به اسان سان ڪرن ٿا. رات اسان ويٺا هيا، سڄي رات اسان ڪڍي آ، هنن کي خبر هئي. جيئن ڏينهن چڙهيو آ، اسان سان حملا ڪيا اٿن، زيفن سان اسان جا ڪپڙا ڦاڙي ڇڏيا ني، اسان جي ٻارن کي ڪٽيو اٿن. اسان کي جا کڏ ۾ پئي هنن اسان کي هٿ ڇو لاتو؟ بس اسان کي اهو انصاف چ کپي، اسان کي انصاف ڏيو بس. هاڻي هي ٿاڻي تي تان بيٺا آهيو، اهي ڇا ٿا چون؟ اهو چوڻ ٿا سرٽيفڪيٽ وٺي اچو، ڇا ڇا وٺي اچو. اسان کي هنن جي به سمجهه نه اچي ٿي. اسان هتي رات تائين ويٺا آهيون، اسان کي انصاف ڏيو بس. جا اسان جي آ، اسان جو وڏو نشئي هيو، هن کي هزار هزار ڏئي شراب پيائي هنن ڪوڙا سچا بيان ڪريندا هيا. اهو اکو جا اسان سڀن جي هئي، ڀائن جي، سڄي ڀاء پنجي ڀائر رلدا پيا ني ڪرائي تي. ادا اهو اسان جي جاء ۾ ويڇو 20,000 ڪرايو وٺندو پيو اسان جي جاء جو، اهو اکو وٺي ٿو. جيڪو هني ڏنو آ اسان جي وڏي کي نشئي کي 8 لک ڏنو اٿس، الائي 4 ڏنو اٿس، اسان جو ڪرايو هني وٽ اچي ويو آ. ايف I R اسان جي ڪٽيو، موبائل به اسان جو کڻيو اٿس. اسان اندر ويٺا هياسي، اسان جو موبائل کڻيو اٿس، 20,000 جو موبائل هيو اسان جو. ہمارے ساتھ بہت ظلم کیا ہے آج، جو اس نے مار پٹائی کی ہے بہت حد سے زیادہ کر دی ہے۔ ہمیں بھی انصاف چاہیے اور کچھ بھی نہیں چاہیے۔ ہم جب تک نہیں جائیں گے جب ہمیں انصاف نہیں ملے گا۔ کیوں لڑ رہے ہیں آپ کے ساتھ؟ بس جگہ کے لیے۔